پسنی ءِ ہند گانو کلانچ ءِ جاہمننداں وتی سرا بوؤکیں زوراکی ءِ ہلاپ ءَ مروچی پسنی پریس کلب ءِ دیما زھرشانی کتگ۔ گانو کلانچ ءِ مردمانی گوشگ انت کہ دشت کڈان ءَ چہ سیادی داروکیں مردم گانو کلانچ ءَ کایاں پہ زوراکی آہانی لوگانی دپ ءَ داشتگیں پس ءُ مرگاں زوراں رواں پکنک کناں۔ زھرشانی کنوکاں گوشتگ کہ دشت کڈان ءَ چہ سیادی داروکیں مردم کہ آ وتا گانو کلانچ ءِ زمینانی مالک ہم گوشاں، پہ زور ءُ زبردستی آہانی لوگانی دپ ءَ داشتگیں مال ءُ ملکتاں زوراں رواں ءُ زالبولانی ہم کم شرپی کناں۔ مئے لوگانی سرا حملہ بوتا، مئے پس ءُ مالانی سرا حملہ بوتا، اکرم دشتی ءِ مردم بوتگاں۔ ایشی اتا مئے لوگانی سرا شپا دو گاڑی اتگاں، مئے پس ءُ مالانی سرا۔ ما اشتگاں مردا مئے پسا دستا کرتا، زال بول لوگانی ریتگیں چا دکو داتا، منا گوشتی شرن تو منا چہ لوگانی سرا دکو داتا۔ گڑا تو جنگلا در کائے تو پسنی ءَ دگہ ملک ءَ روئے، ایشی تو من ترا جنی، انہ کہ بازار سجیں مردم اوشتگ بوتن زال بول۔ انہ کہ سرداری نظام کہ نوکیں ملک توکا چالو ہما گپا بجن۔ اگر نہ سرداری نظام نیستن، دیما مستریں مردم ہستاں، کودا ہستاں، میر ہستاں، متبر ہستاں، سرکار ہستاں، درست ہستاں۔ گڑا گپی چیز نہیں کہ دیما اے گپانی ہستیں یک جستی بی بی غریبانی واسطہ۔ مارا اوڑے منجاش نہیں کہ ما آئی چیزا وارت کرت بکناں۔ ما غریبیں مردم، ما ادا کپتگن چار پس پوتا داشتا، اشاں ما کہ بائے کناں، مئے زہگانی لاپ ہم پچ، ما غریبیں مردم، بے روزگاریں مردم، مارا دگہ مدد ہچ نیستیں۔ آپا ما چہ شادی کورا کارن، چمبرے آپ 7000 روپیہ بی ما زورا ہمے پس ءُ مالانا دلوتانا دیاں۔ ما وتی بزگی ءَ چدا کپتگیں۔ کشی منی زمین منی آں۔ زمینانی توکا یک مردمے نقشہ ءَ جاں۔ ہنو تو زمینے زور ساری بن پدا ایر کنے، پلانی لوگیں بنگائیں۔ یہ ہمے چیزا مئے کرا ثابت بکن کہ یہ منی نقشہ بوتا، منی بند بوتا، من یہ مردم را حوالہ داتا کہ مردم تو منی شریک ہے، یہ منی زمین آبادیں تئیں کہ تو منی شریک ہے۔ ہمے چیزا مئے کرا ثابت بکن۔ یہ اتگاں ایشاں منی پسا زر گیتی دو ہمب زرتا بدل تاج محمد ہمائی ملک تہا و ہمائی کرا۔ اور یہ اتگاں انو ہمیں دوئیں امبان ایشاں کرتا و صاف کرتا شتگاں۔ در ایشاں پیشترا مارا یہ وڑا تنگ نہ کرتا، ایشانی کہ ہما مستریں مردم بوتگاں، آپ ادب و احترام سرا اتگاں مئے لوگان۔ اگر آئرا ما مہمانی کتا و کتا نہ کتا، آیاں وتی پشت مان داتا شتگاں۔ بلے مرچی کہ ہمایانی ہستاں، ہما چک و نماسگ کہ آئیگا آیاں، آ زبردستی زوراں سری مئے ہما لوگانی تہا وتی گاڑیاں گدیگا آیاں اور مئے ہما نشتگیں مردم و دہکانانی پس و مال برگا آیاں۔ اور ادا چشیں زمین نیستیں کہ ایشان انچو فصل بدن تو 40، 30، 30 ہزار بیائے پسا مئیگا بہ برئیتیں۔ یہ دشت و کڈان ءِ زمین نہ کہ ایشانی بنا ہما نہر تچگا انت تو یہ ما اگہ گلہ موسم کہ گلہ کشینو آباد بھی منا فصلے داں، برنج موسم کہ تو دگہ چیزانی موسم کایاں۔ یہ کلانچ زمین 3، 4 سال سر اور بھی بھرے، یہ زمین آئی توکا چنچو زمین بند بار تو چنچو بند بچی، پدا ایشیا تو کشے، ایشیا را ہچ وڑیں فصل نیستیں۔ گانو کلانچ ءِ جاہمننداں چہ انتظامیہ ءَ لوٹ کتگ کہ آہانی سرا بوؤکیں ظلم ءُ زوراکی دارگ بہ بیت ءُ چہ زوراکیں مردماں چہ آہانی مال ءُ ملکت ہم رکینگ بہ باں۔ ساجد نور، وش نیوز، پسنی۔